ھازىر نۇرغۇن ئادەملەر پەيدا بولۇپ قاپتۇ جەمئىيەتتە. ئادەمنىڭ ئەقلىنى سىڭايان قىلىپ قوياركەن. 24 سائەتنىڭ ھەممىسىدە پۇلنىڭ گېپىنى قىلاركەن. تىجارەتچىلىرى ئەتىگەندە ئويغانغاندىن تارتىپ تۇرۇپ قالغانغا قەدەر توختىماي پۇلنىڭ گېپىنى قىلاركەن. ھەتتا ئۇخلاۋېتىپمۇ پۇلنى جۈيلەركەن. نۇرغۇن سانائەتچىلەر باركەن، پۈتۈن ھاياتىنىڭ ھەممىسىنى سانائەت بىلەن بېغىشلاركەن. نۇرغۇن دېھقانلار باركەن، پۈتۈن ھاياتىنى دېھقانچىلىق بىلەن بېغىشلاۋاتاركەن. نۇرغۇن تىجارەت نېمە، چارۋىچىلار باركەن، پۈتۈن دىققىتىنى چارۋىلار بىلەن بولاركەن. ئولتۇرسا، قوپسا، ئائىلىسىدە، جامائەت ئىچىدە، جەمئىيەتتە، ھەر ۋاق، ھەر سائەتتە شۇنىڭلا گېپى. توپتا، كۈننى خۇدا ساڭا شۇنىڭ ئۈچۈن چىقىرىپ بەردىمۇ؟ بىز يىراق كەتمەيلى. كۈندۈزى ساڭا ئاشۇنى دېيىش ئۈچۈنلا كۈندۈز قىلىپ بەردىمۇ؟ كېچىنى ساڭا شۇنىڭ ئۈچۈن، يەنە دۇنيانىڭلا گېپىنى قىلسۇن ئۈچۈن، ئارام ئېلىۋالسۇن ئۈچۈن كېچىنى چوڭ قىلىپ بەردىمۇ؟ ساڭا پۈتۈن ھاياتىڭنىڭ ھەممىسىنى دۇنيانىڭ گېپىنى قىلىش ئۈچۈن يامغۇر ياغدۇرۇپ بەردىمۇ؟ ساڭا پۈتۈن 24 سائەتنىڭ ھەممىسىنى دۇنيانىڭ گېپىنى قىلىش ئۈچۈن ھاۋانى ساپلاپ بەردىمۇ؟ ئومۇمەن قىلىپ ئېيتقاندا، سېنىڭ بەدىنىڭدىكى سىھھەت بەدەنلىك، سېنىڭدىكى مۇھىت، مۇشۇ سەن تىجارەت، مەيلى ھۈنەر سانائەت بىلەن، مەيلى دېھقانچىلىق، چارۋىچىلىق بىلەن شۇغۇللىنىۋاتقان مۇشۇنداق بىر مۇھىت بار. مۇشۇنىڭغا شارائىت يارىتىلغان بىر مۇھىت. ناھايىتى تىنچ، ھە؟ مۇشۇ پۈتۈن يەر شارى قۇياش ئەتراپىدا ئىنتىزام بىلەن ئايلىنىدىغان، ياز قىش تەرتىپ بىلەن كېلىدىغان، كېچە كۈندۈز نورمالنى ئۆزىنىڭ تەرتىپىدە ئالمىشىدىغان مۇشۇنداق بىر تەرتىپ بار. مۇشۇ تەرتىپ دۇنيانى گېپىنى قىلىش ئۈچۈنلا، مۇشۇنىڭ ئۈچۈن قىلىنىپ بەردىمۇ؟ يوقسۇ، ئانداق ئەمەس. ئانداق ئەمەس. ھەرگىز ئانداق ئەمەس. يۇقىرىدا دېدۇق، «وما خلقت الجن والإنس إلا ليعبدون» دەپ. ئېنىڭ خۇدانىڭ دىنىغا خىزمەت قىلىش، ئېنىڭ شەرىئەتنىڭ تەرەققىي قىلىشى، شەرىئىتى غەررانىڭ ئومۇملىشىشى ئۈچۈن، ئەۋلادلارنىڭ ئىسلام دىنىنى ئۆگىنىشى ئۈچۈن سېنىڭ خىزمەت قىلىش ۋەزىپەڭ بار. ھەر بىر ئادەمنىڭ ۋەزىپىسى بار. ھەر بىر ئوغۇل، ھەر بىر قىز، ھەر بىر ئەر، ھەر بىر ئايالنىڭ ۋەزىپىسى بار. ئۇ تۇرمۇشنى تاشلىۋەتمەيمىز، ئۇ توغرا. تىجارەت قىلمايمىز، سانائەت قىلمايمىز، پەن-تېخنىكا ئۆگەنمەيمىز دېمەكچى. ئۇ تازا ئۆگىنىمىز ئۇنى. ئۇ تازا ئۆگىنىمىز. ھېچنېمىدىن كېيىن قالساق بولمايدۇ. دۇنيادا ھېچنېمىدىن كېيىن قالمايمىز. ھەممىنى ئۆگىنىمىز. لېكىن خۇداسى بىللە. پەيغەمبىرى بىللە. ئەمدى مۇشۇ ئادەمنىڭ ئەقلىنى سىڭايان قىلىۋاتاركەن. پەقەت خۇدانىڭ گېپى يوققۇ بۇنىڭدا. ئۇ خۇداغا ئوخشاشمامدۇ؟ ئۇ خالىققا ئوخشاشمامدۇ؟ ئېنىڭ خۇش خەۋەر كەلدىمۇ يا جەننەتكە كىرىپ كېتىدىغان؟ ئېنىڭ دوزاختىن قۇتۇلىدىغان خەۋەر كەلدىمۇ يا ئېنىڭغا؟ قانداق ئېتىپ خۇدانىڭ گېپىنى قىلمايدۇ؟ قانداق ئېتىپ پەيغەمبەرنىڭ گېپىنى قىلمايدۇ؟ خۇدانىڭ شەرىئىتى ھازىر ئەخلەت سۈپۈنگە ئوخشاش مۇشۇنداق، باشقىلار ئالدىدا دۆكتەك بولۇپ كەتتى. نېمە ئۈچۈن ئېنىڭ غېمىنى قىلمايدۇ؟ ئېنىڭ ئۈچۈن تەپەككۇر قىلمايدۇ؟ نېمە ئۈچۈن قىلمايمىز؟ بىزنىڭ مۇشۇنى قىلىش ۋەزىپىمىز بار.